ڈھولا۔ ساوݨ۔ جی سائیں۔ اڄ تسیں شاید آوݨا ہا، آ ڳیو۔ اڄ ہک اپݨے وسیب، سرائیکی وسیب دے کیتے ہک غزل لکھی ہم۔ اڄ تسیں کوں سݨیندا۔ واہ۔ ہک نظم لکھی ہم۔ واہ، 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 واہ۔ ہر ویلے سوچیں وچ غرق رہنداں، ہر ویلے سوچیں چ غرق رہنداں، اساݙیاں نسلاں حساب منگسن تاں کیا ݙسیسوں؟ واہ، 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 واہ سائیں واہ۔ جیویں پشتو سندھ دے وچ سندھی ٻولی دے وانگ اپݨا نصاب منگسن تاں کیا ݙسیسوں؟ واہ، واہ۔ 8 کروڑ سرائیکی اپݨے وسیب دے وچ اقلیت ہن۔ 8 کروڑ سرائیکی اپݨے وسیب دے وچ اقلیت ہن۔ سوال کر تے جواب منگسن تاں کیا ݙسیسوں؟ واہ، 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 چس آ ڳئی ہے۔ بنجر زمیناں، تسی روہی دا حال تک تے، بنجر زمیناں، تسی روہی دا حال تک تے، ستلج تے چناب منگسن تاں کیا ݙسیسوں؟ واہ، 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 واہ۔ تخت لاہور دی ترقی محلات ݙیکھ تے، تخت لاہور دی ترقی محلات ݙیکھ تے، خوشحالی دا باب منگسن تاں کیا ݙسیسوں؟ واہ، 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 واہ۔ واہ قبلہ واہ۔ اٹھی سرائیکی، اپݨے لکھارے دے ادب کوں سنبھال۔ پڑھݨ دے کیتے ٻال ساݙے کتاب منگسن تاں کیا ݙسیسوں؟ واہ سائیں واہ، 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 واہ سائیں واہ۔ کمال دی شاعری لکھدے وے سرائیکی صاحب، موتی پرو چھوڑے وے۔ مہربانی، مہربانی۔ واہ قبلہ واہ، چس آ ڳئے، سرور آ ڳئے۔ لکھ تھورے تہاݙے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ ٻہہ پتر، ٻہہ، ٻہہ۔ نینگر، پاݨی ݙیوو۔ اڳے تھکا آندا ہے کتھوں۔ خیر تاں ہے پتر، پرے کنوں سفر کیتی۔ کیا ہووے سائیں؟ مہربانی سائیں، مہربانی۔ جی سائیں۔ مٹھا کھیر پی سائیں۔ حال احوال سب خیر دن۔ میرا ناں گامݨ ہے۔ میکوں تیریاں ساریاں کتاباں حفظ تھیل ہن۔ اچھا۔ میں تاں تہاݙی شاعری دا دیوانہ ہاں۔ وݙی مدت کنوں تہاݙے نال ملݨ دی آس ہئی۔ ایہا آس رکھ اچ زندگی گزردی پئی۔ پر کل شام کوں میں ظہور دھریجہ صاحب کنے ڳیاں۔ انہاں دی منت کیتی ہم کہ میکوں تہاݙا پتہ ݙیون۔ میں تہاݙی شاگردی چاوݨ چاہنداں، میں تہاݙے اڳوں اپݨی شاگردی دی مٹھائی رکھݨ چاہنداں۔ پر انہاں ہک شرط دے اتے تہاݙا پتہ ݙتے جو اتھاں ونڄ، اگر او خوشی نال تیکوں اپݨا شاگرد بݨا گھنن تاں ٹھیک ہے، جو نہ بݨاون تاں پچھلے پیرے واپس ول آویں۔ میں وعدہ کر تے اتھوں نکتاں، تہاݙے کول حاضر تھیاں۔ ٻئی سب خیر ہے سائیں، ٻئی سب خیر ہے۔ شالا خیر ہووی، جیویں پیا۔ میں تاں آپ ہک ادنیٰ جیہا طالب علم ہاں۔ وسیب دے وݙے وݙے شاعر چھوڑ تے ہیں روہی دے وچ روہی دی خاک چھانݨ آ ڳئیں۔ ہر شاعر دا اپݨا مقام ہے سائیں، پر میݙے کیتے تساں معتبر ہو، تساں معتبر ہو میݙے کیتے۔ اچھا۔ بھلا پندھ ہے روہی دا، بھلا پندھ ہے۔ ٹھیک ہے بابا، واپس ول ونڄ۔ شودا ٻہوں پندھ کر تے آئے سائیں۔ نہ سئیں نہ، استاد صاحب دا حکم سر رکھیں۔ سرائیکی صاحب، شام تھیوݨ آلی ہے، روہی دا پندھ ہے، وچارہ رل ویسے۔ سرائیکی شاعر بݨ ساری زندگی رلݨ کنوں چنڳا ہے کہ روہی اچ رل ونڄے۔ سائیں، اوکوں ادھ رات کوں سواری ملسے ونڄݨ دی؟ سائیں، اڄ دی رات اوکوں روک گھنو، سویرے بھیڄ ݙیسوں۔ یا میکوں موقع ݙیو، میں اوکوں چھوڑ آناں۔ ڈھولا۔ جی سائیں۔ سݙ ماریس۔ کیا سائیں، اوں نینگر کوں سݙوں؟ گامݨ، ول آ۔ ول آ گامݨ، ول آ۔ ول آ گامݨ، ول آ۔ استاد صاحب، میݙا تاں ساہ کڈھیا وے۔ میں تیݙا امتحان گھندا پیا ہم کہ توں قول دا پکا ہیں یا کائنا۔ میکوں ظہور دھریجہ صاحب دی کال آئی ہے۔ مہربانی سائیں، مہربانی۔ روہی والا۔